مٺا، او ابا مٺا. پٽ مٺا. ابا. آيو ڏاڏا، آيو ڏاڏا، پهتو، پهتو، پهتو. پٽ، هي واڻ وٽي رکيو ته مانء. اهو ته کڻي وڃي واڻي جي هٽ تي ڏجانء ابا. موٽندي منهنجي لاء ڪجهه ٻيڙيون ۽ ڏهين رپين جو تيل وتيون اچانء ابا. مغز ۾ وجهرائيندس ڏهون ڏينهن آ، مغز ئي موڳو لڳو پيو آ پٽ. ڏاڏا، واپسي ۾ مون کي دير ٿي ويندي بابا. ابا پٽ هي هڪڙو اڌڙ وڃي بچو آ ابا. ان تي ٽيم ٽاري ويندس پٽ، تون دير نه ڪجانء ٿورو سوير. ڏاڏا تون به ڪمال ٿو ڪرين، ٻن ٻنين کي 12 ڏينهن ڪري ٿو هلائين. ابا مڙئي آهي ٻار مارڻي پٽ. ابا جوانيء ۾ ته پنج پنج پڙيون به ڦوڪي ويندا هئاسين، پر هاڻي پيريء اچي پاند وتو آ ابا، ۽ وهي به وئي آ وهامي، کوٽ به کائي وئي آ ابا، ان ڪري پيا ٿا ٽوٽن ۽ ٽڪرن تي گذارا ڪريون ابا. تون منهنجي لاء ٻيڻيون ۽ تيل وتيون اچجانء ابا، وتيون اچجانء. هيڏو بابا هيڏو، هيڏو اچ. الله ڏينهن ڏيندئي ابا، الله جواني بخشي ڏيندئي. مٺا، او مٺا، ڇو ڀلا سائين اڄ روزيء تي وڃڻ جو ارادو ناهي ڇا؟ وڃان ٿو منهنجي مٺي، بس هي ڏاڏي جو واڻ کڻي واڻي جي هٽ تي پهچائڻو آ، پوء آئون پرتي هليو ويندس. هاڻي اهو ٻڌاء ته واپسي ۾ تنهنجي لاء ڇا وٺي اچان؟ تون خير سان گهر موٽي اچجانء، منهنجي لاء اهو ئي سون آ. ائين ڇو چوندي آهين؟ چري، پکي ڪيڏا به پري ڇو نه هليا وڃن، پر موٽي پنهنجي ماڳ تي ئي ايندا آهن. مٺا، ڪجهه پکين کي ٻين ملڪن جون مندون وڻي وينديون آهن ۽ اهي پکي اتان جي رونق ۾ اتي ئي رهجي ويندا آهن، موٽي ماڳ تي ناهن ايندا. ڪٿي تون منهنجي لاء اهو پکي نه بڻجي وڃين. مٺي، مند بهار جي هجي يا خزان جي اس هجي، هي پکي پنهنجو آکيرو ضرور اجاريندو. رهي ڳالهه مند مٽڻ جي، منهنجو سانوڻ سيارو، ارهو اونهارو سڀ تنهنجي وجود سان وڳل آهي مٺي. سچي جائي پئي. تنهنجي سر جو قسم. مٺي، هاڻي مون کي مرڪي اجازت ڏي ته آئون وڃان. اڙي هلي آ يار هلي آ تنهنجو پنهنجو گهر آ هلي آ هلي آ اندر اچ اچ. اڙي جم مٺي. جي جي بابا. سلام ڪر چاچي کي. السلام عليڪم چاچا. ابو اندر آ ابو؟ ها ڏاڏو اندر آ. ها اندر ئي هوندو ٻيو ڪاڏي ويندو اهو. وڃ وڃ وٺي چيس وڃ وٺي چيس وڃ. اڙي تون بيٺو ڇو آن يار هلي آ وي هلي آ. يار هاشم تون ته ڏاڍو غريب آهين يار. تنهنجي اها جهڙيل جهوپڙي ڏسي سچ پڇين نه يار منهنجو ته جيء جهري پيو ٿي. بس يار اهي اٿئي حال اسان جا. پر تون هاڻي ڳڻتي نه ڪر، ڳڻتي نه ڪر، ائين امير سمجهه، امير، پئسو تنهنجي پيرن ۾ هوندو ۽ دولت، دولت تنهنجي در تي ٻڪريء جيان ٻڌي پئي هوندي. بابا جيڏي مهل دل چوئي ڏوهي کير پيء. يار الله تنهنجي زبان سدوري ڪندو مولا تنهنجي زبان سدوري ڪندو يار ها واه ڙي جمال يار واه ابو اچي ويو ابو ابو هلي آ ابا هلي آ هلي آ هلي آ ابا هلي آ آرام سان ابا آرام سان آرام سان ابا ابا وي ابا وي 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 ابا ابا هي جمال اسان وارو يار چاچي اڪن وارو پٽ او با ايسن وارا نه آهن ايسن وارا ها ها اهو با هاڻي با دبئي ۾ ٿو رهي وڏو ماڻهو ٿي ويو آ با. ابا جوانڙا خوش آهين ابا. ها ها چاچا خوش لڳو پيو آهين تون ڏي حال وال چاچا خوش آهين ٻيو خير فرسٽ ڪلاس. شڪر آهي رب جو با گذران ٿئي پيو. ابا. ابا. جمال به پهريون اسان وانگر هنن منهن ۾ رهندو هئي با. هاڻي سائين ماڙين جا مزا ٿو وٺي پيو. پر سال ابا پاڻ سان گڏ بشوء کي وٺي ويو هئي. هاڻي سائين اهو هندورن ۾ ٿو لڏي. ابا هاڻي ته هو ڪاٽن جا لٽا پائي وتي ٿو ٽڙڪاٽ ڪڍندو ابا. ابا. ابا ابا. جمال ٿو چوي ته توهان هن سان گڏ وڃو. ابا هن عمر ۾ مان جڏو اتي وڃي ڇا ڪندس ابا. هاڻي هاڻي مون کان ڪهڙو ڪرت ۽ ڪارج پڄندو هاشم. چاچا توکي اتي ڪجهه به ناهي ڪرڻو. بس هڪ جڳهه تي ٽڪ هڻي بيهي رهجانء. پوء ڏس ڪيئن ٿو تمن سان تڙ ڪرين ۽ هنن جوانن جي اصل تنهنجي مٿان برسات هوندي. اک ڇنڀ ۾. ۽ ڪاڪا ٻيو ته اتي ڪمائي جام آهي. ۽ تو جهڙن جڏن جو اتي وڏو جهان آ. منهنجي به روزي ٿي پوندي ۽ تنهنجي به چلهه ٻري پوندي. ها ابا جمال ابو هلندو ها ها ابو هلندو ائين نه ابا ها ها ابو هلندو تون تياري ڪر. ته پوء تون هيئن ڪر سڀاڻي ئي چاچي جي پاسپورٽ ٺهرايون ٿا تون فوٽو شام وٽ پڄائي وڃجانء. ٺيڪ آ. چاچا ڪهڙي سوچ ۾ گم ٿي ويو آهين؟ سوچان ٿو ته هن ڌرتيء ڌڻين جا ڀاڳ ڪڏهن کان ايترا خراب ٿيا جو پرائي ديس تي وڃي پنئون. نه، بکيو مري ويندس پر ان پن جي پليت پئسي جي پاڇي جي ويجهو به نه ويندس. ان ان پن جي پليت پئسي سان ڪک ڀرڻ کان ڀلو آهي ته ماڻهو ڦاهو کائي مري وڃي ها. انهيء وڏائيء اسان کي ماريو آ، ابا انهيء وڏائيء اسان کي ماريو آ. او با ڀاڳ ڀڄي اچي اسان جي گهر ڀيڙو ٿيو آ. ڇو ٿو پئسن کي ٿون هڻڻ؟ ماڻهو روزگار جي لاء الائي ڇا ڇا ٿا ڪندا وتن. هاشم، اڙي پٽ ته پوڙهي پيء جي ڪمزور ڪلهن جي قوت هوندا آهن. تو منهنجا ڪلها جيڪي جهليا سو جهليا، ابتو ئي مون کي پنائي پنهنجو پيٽ پالڻ ٿو گهرين. حيف اٿئي ڙي هاشم حيف. حيف اٿئي هاشم حيف. هن ديد جا در بند ٿي ويا ته ڇا ٿي پيو؟ پر هنن هٿن ۾ اڃا همت آهي، آهي همت. ائين سمجهه ته سنڌوء جون موجون سڪيون ضرور آهن پر مويون ناهن، ناهن مويون. پانڌي، پانڌي پوڙهو ضرور ٿيو آهي پر اڄ به هٿ ٽنگڻ کي حرام ٿو سمجهي، سمجهي ئي. هيء اولاد آ، هي پٽ آ، جيڪو پيء کي پنائي پنهنجو پيٽ ٿو پالڻ گهري. اي منهنجا الله، هن ڏينهن ڏيکارڻ کان اڳ ۾ ماري ڇو نه ڇڏين. او يارڙا، ابو ٿورڙو سخت آهي. يار تون دل ۾ نه ڪر، مان مڃائي وٺندومانس. ها. يار هاشم، هاڻي مان توڏي ٻيهر ڪونه ايندم. ڇا ٿو چوين؟ بلڪه هاڻي تون پاڻ مان وٽ ايندين، پاڻ. اڙي واهه ڙي واهه يار. چڱو هاڻي مان هلان ٿو. ائين وري ڪيئن؟ واهه ڙي واهه، ڪجهه کاء پي ته سهي ڪي نه ائين هلين ٿو. مٺي. نه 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 نه، هي پنهنجو گهر آ. هاشم، هي پنهنجو گهر آ. هاڻي ته اچبو نه. چڱو الله وائي. الله وائي. ڳالهه ٻڌ، پوڙهي جي مٿان زور رک، مڃرائجانئس. پرواهه نه ڪر. ڇا ڪيان، ڪيئن وڃي ٿو ڪڍي نه لٺين جو ٽهڪو. خانو خيراتي، ادا منهنجو پيء ڏاڍو لاچار آ. هو ڏاڍو لاچار آ، انهي لاء يار دعا ته گهرجائي. ها ها الله ڪندو ته مرندو ته ڪانڌ پي جا ڏهه ڊيش کائيندومانس. ها ها. پڻهين جيئرو آ ته مون کي سائين ڀريون ٿو ٻڌي ڏي. ڪاني لڳيس مري ته ڪو ڪانڌپو کاوانس. يار قهر خدا جو ته ڏسو ستون مهينو آ جو ڳوٺ ۾ ڪو قضيو ئي ڪونه ٿيو آ. اڙي ڪو ماڻهو مري ئي ڪانه ٿو. اڙي اڙي خانو خيراتي وري ڪنهن جو سر کڻڻ جي پويون پيو آن. بس يار ماڻهن ۾ هاڻي محبت رهي ئي ڪانهي، نه وري ڪنهن کي ڪنهن جو خيال ئي آ. اي چاچو ڌڻي بخش ته ڏسو. ها ها. پٽن، پوٽن، ڏوهٽن جو مالڪ بڻجي ويو آ. ها پو؟ ته به مرڻ جو نانء نٿو وٺي. اهو جيڏي مهل وڃ ته ڪاريهر نانگارو ڪر کڻ. کٽ تي ويٺو آ، پيو ٿو پڇ لوڏي. اڙي مر ته ڪو کائون ئي ڪانڌ پو. مري ئي نٿو. اصلي صفا ائين لاهي پائي ڪانڌ بڻجي پويون پيو آ ڇا؟ بس يار. ڀلا تنهنجو ڪانڌپو ڪير کائيندو؟ منهنجو ڪانڌپو کائيندا ڀاڳن وارا. چريا دل ته چئي ٿي ته مرڻ کان اڳ ۾ پنهنجو ڀت پاڻ کائي پوء مران. ها کل کل. ها سيهڙ وارا ڏند ڪڍي. کل کل. ها سائين توکي بک جي ڪهڙي خبر؟ اڙي بابا بک جو پڇڻو ٿي ته مون کان پڇ. لولي لاء به سڪي مون هان. تون به منهنجو مامو آن. ٻڌاء ڪاٿي ڪا خيريات سجهئي؟ اڙي نه خيرات سجهئي، سڄو ڏهاڙو ڏنڊو ڏوٽو آن. اي لي اڄوڪو ڏينهن ئي ڪو منحوس آ. خير وڃان ٿو ڪنهن پير مرشد تي، من نه من ڪنهن سخي خيريات ڪئي هجي، ثواب خاطر 16 پاٽڙا کائي اچان. جٿي جيئرا ڪم نه اچن نه، اتي مئا ڪم اچي ويندا آهن. ها ها ڏسجانء. الله آهي به الله، آسرو به الله ۾. اڙي خانو خيراتي تون اتي بيٺو آن؟ اڙي ٻاهر ٻانهي مٺي ڀت جي ديڳ لاٿي اٿئي. ڪيو قادري قلندر مان. علي علي علي. ماما منهنجو ڪم ٿي وئي. وڃان وڃي ثواب خاطر مٺي جي اڌ ديڳ ته کائي اچان. ها ڳالهه ٻڌ، وڃجانء پر منهنجو هڪڙي ڳالهه ٻڌي وڃ. ٻڌي نه. تنهنجي ڳالهه پوء ٻڌندم، هن مهل ڀت جو ٻڌو آ، ڪا ڳالهه نه وڻندي. اڙي مان تنهنجي ماني ڪرايان ٿو نڀاڳ. ساهه ڇو ٿو وڃئي؟ منهنجي ڳالهه ٻڌڻي پوندئي. توکي ماني گهر ملندي آ جو تون منهنجي ٿو ڪرائين. اڙي! تون پاڻ وتندو آهين، الله جي نالي جون مانڙيون تاڙيندو. اڙي! ته پوء رکندم تنهنجي کان. منهنجي ڳالهه ٻڌڻي پوندئي. مان چيومانء هٿ ڪڍ. الله ري! هلو ماما، او ڪانن لڳا ماما، ڇو ٿو مٺو ڀت وڃائين؟ ڳالهه ٻڌندين ته هٿ ڪڍندومانء، نه ته ڪونه ڪڍندومانء. ڪن کولي ڳالهه ٻڌ ماما، جنهن مٺي ڀت جي ديڳ کپي وئي نه ته مان تنهنجو ماس پٽي کائيندومانء. اهي هڏيا به هيئن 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 رڙڪي کائيندومانء. مان چوان ٿو هٿ وڍ، هٿ وڍ. واه ڙي فقير سائين واه. تون به پنڻ وارن کان پنڻ آيو آهين يار ڪمال آ. مان پنڻ ڪونه آيو آهيان. مان ته پنهنجي يار پانڌيء سان ٻه گهڙيون گهارڻ آيو آهيان. باقي گهرڻ لاء کوڙ. هاء هاء يار جيڪر تون منهنجو پيء هجين ها. هاء هاء الله ها ها سائين ڪر ڪچهري وانڌي سان پيو ٿي اندر موڪليائينس ٿو. ها بابا. ابا پيرو پينار آيو ٿي. آ يارڙا هٿ جهليان ڪي نه پاڻهي ٿڙي ٿاٻڙي پهچندين. هلي آ هلي آ. يارڙا ٿڙڻ ٿاٻڙڻ ئي ته هن وهيء جو حسن آ ۽ ٻيو ته جڏهن پيري ايندي آهي نه ته ڌرتي به ڌڪا ڏيندي آهي يارڙا پر پوء به ماڻهو ببو پير پختو رکي هلي ويندو آهي پر يارڙا هونء به ٿاٻو پيرن کي نه ساهه کي ايندو اٿئي ساهه کي ها. ها يارڙا. يارڙا پر هاڻي ته ٿاٻا به ٿڪجي پيا آهن. بس ري يارڙا. هئي هئي يارڙا. جيڪي ماڻهو ڪڻن تي قراربا آهن نه، اهي کڏا ڪڏهن کٽندا نه اٿئي. ها، اسان جو به بب ڀريل آ. طمع جا طالب ناهيون. رنگينيون ۽ رونقون اسان جي روح سان رسنديون ئي ناهن. يارڙا، هڪڙي ڳالهه ته ٻڌاء، تون ڇو ٿو پنين؟ رب تنهنجي رسد کان پري آهي يا تون رب جي رسد کان پري آن؟ مڙئي پڇانء پيو يار، ناراض نه ٿجانء ها. يارڙا، ڪان وهائي ڪڍيو اٿئي. اڙي اهو ٿو پڇانء ته پنين ڇو ٿو؟ ڪي پئسي لاء پنندا آهن. مان ته پنڻ لاء ٿو پنان. پني ڪنهن پيٽ پاليو آهي. مان ته پيٽ کي ٿو پنايان. هي لوڀي، لالچي، ليلائي ٿو. ووڙي وسعت ڪري. غرار کارايا اٿم. پر پوء به موئو ماپجي ئي نه ٿو. بي حياء کي بازار ۾ وڃي بڇڙو ڪندو آهيانس. طعنن جا طعام، مهڻن جي ماني کارايانس ٿو، ويتر وات پٽيو پيو اٿس. يارڙا سمجهس ڪونه پر مام ۾ ماري ويا، مام ۾ ماري ويا. يارڙا جڏهن مهل آئي نه ته پاڻهئي منهنجي هڪ هڪ ڳالهه سمجهه ۾ اچي ويندئي. هاڻي هڻاء حقي جي ڦوڪڙي ته رڙهون رات ڏانهن. باقي. ڏينهن ڪنهن ڏٺو آ؟ آ آ آ آ ڇڪ ڇڪ. اچي يارڙا، وقت ڦڦڙ ڦوڪجي ويا، هاڻي رڙهون ٿا رات ڏانهن. هلا دور يارا، يارو يارو. هاء هاء ڇا ته اڄوڪي اولاد آ. چوي ٿي تون پن ته اسان کائون. الله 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 الله. ڪنهن سان ٿو ڳالهائين؟ ڪنهن سان به نه. ڀلا ڄام جمال آيو، ڏي خبر، تياري آهي يا؟ اڙي ٻڏي نٿو مرين. اڙي هاشم شرم ڪونه اٿئي ها؟ مان توکي چئي ڇڏيو وري به ساڳي ڪار. سڄي عمر ڀلا هن منهه ۾ رهڻ جو ٺيڪو کنيو ٿي ڇا؟ يار ڪمال ٿو ڪرين پيو، هڪ وٺي وڃي مفت ۾ ٻيو وري نخرا. اڙي ته پوء تون وڃ نه. مون کي جي وٺي وڃي ها نه ته ڪڏهوڪ مان کي اتي ڏسين ها، وتان ها صدائون هڻندو. تياري ڪر ته ڪو جان ٺهي. مان اصل ڪونه ويندوسانء. جيڪڏهن مون کي ٻيهر چيئي نه ته سٺو ڪونه ٿيندئي. ها، سٺو نه ٿيندئي. ڪيئن هن کي مڃايان، ڪيئن مڃايانس. دل ته چوي ٿي ته هيئن نڙي تي لت رکي بيهي رهانس، کڙڙي هڪ هڻي. ڄاڻ جمال آيو، ڄاڻ جمال آيو، هن کي ڪهڙو جواب ڏيندس. سمجهه ۾ ئي ڳالهه نٿي اچي پئي. ڇا ڪيان؟ اڙي ها ها ها. هاشم پريشان بيٺو هي، منهنجي هوندي، جمال جهڙي يار جي هوندي. يار جمال، اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا، رڳو ابي مٿو ڦيرائي وڌو آ، مڃي ئي نه ٿو. اهڙي ڳالهه ئي ڪونهي ڪا، پريشان به آهيان. ڇا ڀت، ڇا بسم الله. جيڪڏهن بابائي پاڻ هلڻ لاء راضي ٿي وڃي ته پوء؟ اچ اچ، ويهه ويهه، ويهي صلاح ڏي، هلي آ، هلي آ. اهو. ڳالهه ٻڌ. جهونو جڏو سڏو آ. سٽڪي ۾ سڌو ٿي سگهي ٿو. ها پر جيڪڏهن تو ۾ مڻيا هجن.